وَصَلَّى اللَّهُ عَلَى حَوْلَ وَلَا إِلَّا بِاللَّهِ الْعَلِيِّ الْعَظِيمِ. أَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ. بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ. صَلَوَاتُ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين المعصومين المنتجبين المنتخبين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد، بسم الله الرحمن الرحيم، كل نفس ذائقة الموت. صلوات. سامعین محترم، موت اتنی بڑی حقیقت ہے جس کو انکار ناممکن. جو شخص بھی اس دنیا سے آیا ہے وہ اس دنیا تو جائے گا ضرور. جس کا مقدر زندگی ہے پھر اس کا مقدر موت ہوگی. جس نے اس جہان پہ سا لیا پھر اس نے اس جہان پہ ہی موت دی، اس کی بھی رہی. اور کوئی بندہ اس دنیا سے اپنی مرضی نال نہیں آئے. جو تو آیا اپنی مرضی نال نہیں تو پھر جائے گا بھی اپنی مرضی نال نہیں. جس کا بھیجے آیا ایک دن اس کا بلایا چلا جائے. اس بھیجن والے اللہ نے جدو کسی دنیا سے بھیجن کا ارادہ کیتا ہے اس کے ماں باپ نال مشورہ نہیں کیتا. تو جو تو اللہ بھیجن تو پہلے مشورہ نہیں کرتا تو پھر واپس بلانے تو پہلے بھی اللہ کسی نال مشورہ نہیں کرتا. جدو چاہے جن چاہے واپس بلا. اس دنیا سے آنا بھی انسان کا اختیار نہیں اور اس دنیا تو جانا بھی انسان کا اختیار نہیں. ہاں، جان کے معاملے کوئی بندہ مرضی کر ہی لے، مثلا خودکشی، میں جلدی چلا جاؤں، اس کی موت حرام. کیوں؟ اللہ فرماتا ہے زندگی تیرے کو تیری نہیں، یہ تیرے کو میری امانت ہے. ادو آنا آئی جدو میں تین بلانا. تو گویا بندہ نے اس دنیا سے اپنی مرضی نہ آیا، اپنی مرضی نہ جائے گا. پھر عقل کا فیصلہ یہ ہے کہ جدو آیا مرضی نال نہیں، جانا مرضی نال نہیں، تو اس درمیانی ٹائم سے مرضی کیوں کر رہی؟ اگر یہ درمیانی ٹائم جس میں اسی زندگی آنے آتی 40-50-60 سال، اگر یہ ٹائم بھی اللہ رب العزت کی مرضی کے مطابق گزر جائے تو دنیا مثل جنت ہو جائے. اس دنیا کی تمام مشکلات کی وجہ یہ ہے کہ بندہ اس دنیا سے اپنی مرضی کرنے لگ پا، جبکہ اللہ نے انسان نو اس دنیا سے اپنی مرضی کرنے واسطے نہیں بھیجا. اللہ نے بھیجیا اس واسطے آئی تھوڑا جہا ٹائم تو میری مرضی کے مطابق گزار، میں اللہ تینوں انعام وچ ہمیشہ دی جنت دی. ہر روز اس دنیا تے انسان آ بھی رہے اور ہر روز اس دنیا تو انسان جا بھی رہے. کوئی دن ایسا نہیں جس دن اس دنیا تے کوئی آندا نہیں، اور کوئی دن ایسا نہیں جس دن اس دنیا تے کوئی جاندا نہیں. آن تے خوشیاں منائی جا رہی ہیں، جان تے غم منایا جا رہا ہے. جدو کوئی دنیا چاہتا ہے اس کے آن کی خوشی ہوتی، اور جدو کوئی اس دنیا تو جانا ہے اس کے جان کا غم ہوتا ہے. خوشی اور غمی اللہ رب العزت نے ہر انسان کی فطرت رکھی. دنیا کا کوئی ایسا انسان نہیں جڑا خوش نہیں ہوتا، اور دنیا کا کوئی ایسا انسان نہیں جڑا غمگین نہیں ہوگا.
खुशी भी इंसान की फितरत च मौजूद है और गम भी इंसान की फितरत मौजूद है। खुशी और गमी फितरत होने के बावजूद इंसान ना अपनी खुशी का इख्तियार रखता है ना अपने गम का इख्तियार रखता है। अपनी मर्जी ना खुश होना चाहता नहीं हो सकता, अपनी मर्जी ना इंसान गमगीन होना चाहता नहीं हो सकता। कोई वजह बनेगी जी खुश करेगी, कुछ सबब बनेगा जरा गमगीन करेगा। अगर बगैर वजह दे कोई खुश है, वजह कोई नहीं खुश है, मसलन हंसते प्या और वजह कोई नहीं, पागल बगैर वजह अगर कोई गमगीन हो यानी वजह कोई नहीं रोई जा रहे पागल पागल। अकलमंद सिर्फ होंगे जिनकी खुशी के पीछे कोई वजह हो, जिसके गम के पीछे कोई वजह हो, फिर किसी की खुशी गमी पे एतराज नहीं करीदा और वजह से करीदी है। वजह ठीक होवे तो बंदा काबिले एतराज नहीं होता, बंदा काबिले दाद होता। इस बंदे ने कितना ही अच्छा किया कि खुशी के मौके पर खुशी का इजहार कर और गम के मौके पर गम का इजहार कर। और याद रखो खुशी की खबर खुश नहीं करती, गम की खबर गमगीन नहीं करती। अगर खुशी की खबर ही खुश करती हो तो हर रोज हर हर चीज खुशी का इजहार होना चाहिए कि खुशी दी खबर आम चल रही हैं सोशल मीडिया पे, अखबार पे, टीवी पे, रेडियो पे कि फलां पास हो गया, फलां का मसला हल हो गया, फलां का बेटा कामयाब हो गया। खुशी दी आम खबर चली, खबर हर घर पहुंची, लेकिन खुशी का इजहार हर घर चुनो है। फिर खुशी की खबर में खुश नहीं की, गम की खबर गमगीन नहीं कर दी। अगर खबर गम ही गमगीन कर दी हो तो गम नहीं, खबरें भी आम चल रही है, फुला फौत हो गया, फुला का बेटा फौत हो गया, फुला खानदान देते हैं अफराद मारे गए, खबर आम चली, लेकिन गम का इजहार हर घर चुनो है। तो खुशी की खबर आने तो बाद हर हर से खुशी का इजहार क्यों नहीं, गम की खबर सुनने तो बाद हर हर से गम का इजहार क्यों नहीं। फिर अकल फैसला करेगी कि खुशी की खबर काफी नहीं, जिसकी खुशी की खबर है अगर पहले तो दिल में उसकी मोहब्बत होगी तो खुशी की खबर आने तो बाद खुशी का इजहार तो बहुत हो जाएगा। और गम की खबर आने तो पहले जिसकी दिल से मोहब्बत होगी, अगर उसकी खबर आएगी गम दी तो मोहब्बत की वजह तो गम का इजहार खुद बहुत हो जाएगा। फिर मनो सारे बंदे नबी नबी दी खुशी खुशी क्यों नहीं कर सकते, नबी राले नबी दे गम विच गम क्यों नहीं कर सकते। जब सारे दे दिल से मोहब्बत नहीं होगी तो खुशी दे मौके ते खुशी का इजहार मुश्किल हो जाएगा और गम दे मौके ते गम दा इजहार। नारे तकबीर, नारे रिसालत, या रसूल अल्लाह, नारे हैदरी, या इंसान की जिंदगी का पहला दिन और इंसान की जिंदगी का आखिरी दिन इंतहाई काबिल मौला मुत्तकियान मौला अली फरमाते हैं इंसान जो तू दुनिया से आया है तू रोना है, जिन्हें बिच आया वो हंसते हैं, आने वाला जब तक रोए नहीं माँ बाप ने उसकी जिंदगी का यकीन नहीं होता। माहिर तरीन डॉक्टर से सवाल करो कि बच्चे का रोना क्यों जरूरी है, रोने तो बाद पता चलता जिंदा रहेगा, तो रोना दलील मौत नहीं, रोना तो आगाज जिंदगी है। मौलवी फरमाते हैं जब तू आया इंसान तू रोना है, आने वाला चाहे मुसलमान दिखा रहा हो या काफर दिखा रहा हो पहला काम करते ही रोना, और जिन्हें बिच आंदा वो नहीं रोंदे। हदीस है पाक है कि अगर कोई रो रहा हो उसके सामने हंसना बस अखलाकी है, तो इस इंसान नाल पहले दिन ही हो जाती है ये रोंदा है जिन्हें बिच आंदा बस। मौला अली फरमाते ने इस दिन भूली नहीं, याद रखी जो तू आया है तू रोना है हंसते हैं, जिंदगी इतनी अच्छी गुजार के जाए जो तू इन्हों विचो जाए तू हंसता जाए रोंदे।
مولانا متقیان نے کامیاب زندگی کا راز ارشاد فرمایا جو نہج البلاغہ میں اپنی کتاب کے اندر موجود ہے. خالط الناس مخالطتن ان عشتم حنوا الیکم وان متم بقوا الیکم. مولا علی نے کامیاب زندگی کا راز ایسا راز ارشاد فرمایا کہ جس سے عمل کر کے ہر شخص کامیاب زندگی گزار سکتا ہے. امیر بھی اور غریب بھی، پڑھیا لکھیا بھی اور پڑھ بھی. مولا علی فرماتے لوگ جس طرح مل جل کے زندگی گزارو، بندیاں دے ان کم آؤ، معاشرے دی ان خدمت کرو، ان عشتم حنوا الیکم، اگر تسی زندہ ہو لوگ ملاقات دی خواہش کرو. بندے دا دل کرے تو ملن واسطے، بندہ اپنے گھر پریشان ہو گیا تے زمین اونوں آکھے اونوں ملو، جڑا کوشش ساری کردا ہے کہ نہ ہو سکے تے دعا تے دعا کردا ہے. وَإِن مُتُمْ بَقَوْا عَلَيْكُمْ، فرمایا اس معاشرے دی خدمت ہی کرو، لوگوں نے کام میں جاؤ، اگر تسی فوت ہو جاؤ تو لوگ رو پون اور افسوس کرن کہ یا اللہ اتنا اچھا انسان اتنا جلدی کیوں چلا گیا. فرمایا کامیاب زندگی اور ناکام زندگی کیا ہے؟ فرمایا اگر تسی زندہ ہو کوئی ملنا نہیں چاہتا، تسی فوت ہو گئے کسی نے افسوس نہیں ہوا. آسان ترجمہ کرا، اگر تسی اور میں زندہ ہاں کسی نے ساڈے نال کم ہی نہیں، بندے آپ دے اون آکڑا تے چپ کر رہو. حضرت علی فرمانے اے دے تو بڑا ناکام کوئی نہیں، کم بندے نہیں کر دے کم اللہ کر دے، بندے صرف نیت رو کھڑی ہو. سید القوم خادم ہو، خدمت کروانا کمال نہیں، خدمت کرنا کمال. میرے آقا دی حدیث سے ہر شخص سردار نہیں ہو سکتا، سید القوم خادم ہو، اپنی قوم دا سردار بھی صرف وہ ہو سی جڑا قوم دا خادم ہو. کسی کو کم لے لینا کوئی کمال نہیں، ناکامی دی دلیل ہے. اصل کامیابی ہے کسی دے کم آ جانا، کسن مار دینا کوئی کمال نہیں، اصل کامیابی ہے کسن بچا لینا، کسی کو کھانا کھا لینا کوئی کمال نہیں، کسی نے کھانا کھلا دینا کمال. میں تمام اہل اسلام علیہ السلام نے اس چیز رو واضح کرنا چاہنا، سارا قرآن مجید پڑھ جو اول و آخر خدا نے کھانا کھانا رہنی سانس، کوئی آیت نازل نہیں فرمائی، پوری صورت دار اللہ نے انہاں ہستیاں دی شان وچ نازل فرمائی کہ نہ کھادا نہیں کھلایا. کیا کہہ رہے کیا کہہ رہے، ماشاءاللہ سبحان اللہ. ایک بابا نے بلا سبحان اللہ اللہ تکبیر اللہ عظمت صلی اللہ علیہ وسلم. مولا متقیان نے ایک اصول بھی دیتا ہے کہ اپنے رویے چیک رکھو، جس طرح اس دور چ بندے اپنی بیماریاں چیک رکھتے ہیں، شوگر دے مریض شوگر دی مشین کھا رکھتے ہیں چیک کرن واسطے، بلڈ پریشر دا مریض بلڈ پریشر چیک کرن والی مشین کھا رکھتے ہیں تاکہ بیماری بدے نہیں. کتنے سو سال پہلے حضرت علی فرماتے ہیں اپنے رویے بھی چیک کر کے رکھتے ہیں. اور مولا نے اتنا آسان اصول ارشاد فرمایا اپنے رویے چیک رکھنے واسطے، فرمانے اگر تو چیک ہی کرنا چاہتا ہے کہ تو کامیاب ہے یا ناکام، تو مفید ہے یا غیر مفید، تو کسی کی ضرورت ہے یا کسی کی ضرورت نہیں. مولا علی فرمانے کدی کدی اپنے گھروں غائب ہو جائے گا، اپنے ماحول سے غائب ہو جائے کر، اگر سفر درپیش ہے تو ٹھیک، اگر سفر درپیش نہیں تو کچھ ٹائم واسطے اپنے ماحول سے نکل جا کر، اور جدو دوبارہ پلٹ کے اپنے گھر آئے. مولا علی فرماتے ہیں سب تو پہلے اپنے اہل خانہ سلام آکھنا، اپنے اہل خانہ سلام آکھنا سنت مصطفیٰ ہے، سنت مرتضیٰ ہے، سنت حسنین شریفین ہے. حدیث کے ساتھ کیا ہے، پیغمبر بیٹی دے کر رہا ہے، بیٹی سلام نہیں آتی پیغمبر سلام آتا، حسنین اپنے گھر آئے شہزادے نے سلام آ کیا، مولا علی اپنے گھر آئے مولا علی نے اپنی زوجہ سلام آ کے دسیا ہے، سنت مصطفیٰ حال مصطفیٰ ہے.
اور میرے سچے نبی نے اپنے زمانے چ اپنے اصحاب دے درمیان فرمایا میری امت تے ایک زمانہ آئے گا کاروبار بڑے ہون گے وسائل بڑے ہون گے لیکن محتاجیاں اس حد تک ہون گیاں کہ لوگوں دا ایک ہتھ تکی ہوئے گا اور ایک پچھ ہوئے گا برکت ختم ہوئے گی پیغمبر فرما دے اگر اس زمانے دے میرے منن والے برکت چاہتے ہوئے تھے اس عمل سے اگر عمل کرتے رہے تو کدی گھر سے برکت ہی نہیں آئے گی جدو بھی گھر داخل ہونے والے خانن سلام آخن فرمایا تین دفعہ سورۃ توحید پڑھ لیں اللہ اس گھر نو برکت نال اتنا پر کرے گا ہم سارے بھی مستفید ہوں گے دولا علی فرما دے جدو واپس پلٹ کے آویں اپنے اہل خانہ دے سوال کریا کرو میں جے گھر نہ آئی اس دوران میرا کسے پوچھے فرمانے اگر تیری بیوی تن دسے بیٹا پوچھدا بابا نظر نہیں آ رہا بیٹی پوچھ دی آئی بابا نظر نہیں آ رہا فرمانے جے تو نماز سے سجدہ شکر کری اضافی شکر کری سارے واسطے مفید نہ ہے بیٹے واسطے مفید نہیں ہے کی زندگی اس بندے دی جڑا کرو نکلے تو پچھلی اکھ انشاءاللہ ہوتے ہی گلو میرے محترم سامعین اس معاشرے دے مفید فرد بنن واسطے خدمت کروانا نہیں خدمت کرنا دعا کروانا نہیں دعا کرنا اور کسی دی خیر خائی کرنا اور اللہ نے دین ایسا نہیں بنایا یہ دین جس کو اسلام آخر یہ اللہ دا بنایا دین اور اس کا ہر اصول اتنا قیمتی ہے اگر انہوں نے غور کیتا جائے تو انسان دی عقل ہی حیران ہو جاندی کہ اللہ کتنا کریم ہے جس نے ایسے اصول بنائے کہ جنہاں تے ہر شخص عمل کر سکتا ہے تو اس سے امیر غریب دی کوئی تفریق نہیں عالم جاہل دی کوئی تفریق نہیں اتنا آسان دین بنایا آدم علیہ السلام جڑا دین لے کے آئے اس کا نام اسلام نوح علیہ السلام جڑا دین لے کے آئے اس کا نام اسلام ابراہیم علیہ السلام جڑا دین لے کے آئے اس کا نام اسلام نبی رحمت جڑا دین لے کے اس کا نام اسلام ہے اور جس دین تے آل رسول نے بالخصوص امام حسین نے اپنا سب کچھ قربان کر دیتا اس دین دا نام اسلام ہے اور اللہ دے اس دین نو دل و جان نال منن والے مسلمان مسلمان ہونا ایک شرف ہے مسلمان ہونا ایک بنیاد ہے مسلمان ہونا ایک کمال ہے مسلمان ہوئے گا تو مومن ہوئے گا اگر مسلمان ہی نہیں تو مومن کرنا لیکن بندے دی نظر وچ مسلمان بننا آسان ہے رسول اللہ دی نظر وچ مسلمان بن کر آنا تھوڑا مشکل ہے میرے آقا نے کتنے سو سال پہلے مسلمان دی تعریف دسی ہے المسلم من سلم المسلمون من لسان و ید کسی دے کلمے تے نہ بھلے کسی دی ریش تے نہ بھلے کسی دے عبادات دے انداز تے نہ بھلے اگر تسا سچا پکا مسلمان ویکھنا ہویا صرف او سی کلمہ پڑھن تو بعد جس دی زبان اور حد تو دوسرے محفوظ ہو گئے صرف او مسلمان جدو کوئی کسی دے حد تو محفوظ نہیں کسی دی زبان تو محفوظ نہیں تو اجے بندے دی نظر وچ مسلمان رسول اللہ دی نظر وچ مسلمان نہیں اور یاد رکھو سنی کسی مذہب دا نام نہیں سنی دا مذہب اسلام ہے شیعہ کسی مذہب دا نام نہیں شیعہ دا مذہب اسلام ہے دیوبندی کسی مذہب دا نام نہیں دیوبندیاں دا مذہب اسلام ہے اہل حدیث کسی مذہب دا نام نہیں اہل حدیثاں دا مذہب اسلام ہے تے پھر سنی شیعہ کی اسلام دا تعارف ہی نہ کوئی سنی بن کے تعارف کرا رہا ہے کس دا اسلام دا کوئی شیعہ بن کے تعارف کرا رہا ہے کس دا اسلام دا کوئی دیوبندی بن کے تعارف کرا رہا ہے کس دا اسلام دا کوئی اہل حدیث بن کے تعارف کرا رہا ہے کس دا اسلام دا تعارف ہی نہ رکھنا عیب نہیں اگر تعارف صحیح کرا رہا ہے تسی اور میں جتنے موجود ہیں ساڈے بھی تعارف ہی نہ ہے یہ خاندان تعارف نے خاندان فخر اور تکبر واسطے نہیں خدا نے بنایا لتعارف و تعارف واسطے بنایا گوندر تعارف ہے راجا رائی وڈیچ سیال یہ تعارف نے کس دے انسانا دے یہ ڈگنا دے نہیں انسانا دے تعارف نے اگر کسی چ انسانیت ہی نہ رہے سیال ہونے کی کمال ہے ڈاکٹر ہونے کی کمال ہے رائی ہونے کی کمال ہے گندڑ ہونے کی کمال ہے کمال تا بنتا ہے انسانیت کی دستی رہے
سنی شیعہ دیوبندی ہون سے کمال کوئی نہ کمال تاں بندا ہے وچوں اسلام دے دس سبحان اللہ اور اسلام دی حقیقت ہے بالکل اقرار کر رہے ہیں تو چار منٹ کی زحمت ایک صلوات پڑھ لو بابا اللہ اللہ جب تک اسلام دی حقیقت نہیں سمجھو گے کدی صحیح مسلمان نہیں بن سکتے اسلام دی حقیقت کون دسے اللہ اللہ دے رسول اور آل رسول کسی شخص نے حضرت علی علیہ السلام سے سوال کیتا اللہ صلی اللہ علیہ وسلم مولا سوالی تے پر بندے ہن تو زیارہ کیتا ہر کا بھی ذرا رکیا میں گوگل کر لیا فرمادن جلدی آ پہنچیا پھر اس نے کہا یا علی مل اسلام حقیقت اسلام کیا فرمادن کیوں پوچھنا ہے آگ دے صحیح مسلمان بڑھ دیتے ہیں اس سنسی دور سے بھی ماہر ترین ڈاکٹر کو اگر مریض لے جاؤ تو مریض دے ٹیسٹ کرانا ہے ٹیسٹ لکھنا چاہتے ہیں دوائی سینکڑیاں چاہتے ہیں اگر وہ دیکھو پوچھئے کہ تو ڈاکٹر کی پڑھی تو تو بھی ٹیسٹ نہ دو بات دس میں وہ جگہ میں نہیں ہو پڑھایا میں کسی دی جان نہ رکھو میں اپنا شخص کا ختم کرنا میں حقیقت تک پہنچنا چاہنا کہ اصل بیماری کیا ہے میری غلطی تو بندہ ایکسپائر نہ ہو جائے پھر جملہ میرا چنگا لگے تو رکھیا نہیں تو میں نہیں واپس کرے ہر ڈاکٹر ڈاکٹر نہیں ہوندا ہر عالم عالم نہیں ہوندا ڈاکٹر صرف وہ ہوندا ہے جڑا کسی دی جان نال نہ کھیلے عالم صرف وہ ہوندا ہے جڑا کسی دے ایمان نال نہ کھیلے جنہیں لوگوں کی روزی روٹی اس گل تے پہ لڑے نہ وہ قدو چند ہیں بس انہیں شیعہ کٹے ہو اچھا اس محفل پاک جتے سنی شیعہ جو بندی اہل حدیث سب موجود ہیں سمیت اپنی برانچاں دے رہے ہیں اگر ایتھے اللہ دے رسول آپ آ رہے ہیں کی فرمان کے سنی بکرے ہو جو شیعہ بکرے ہو جو دیوبندی بکرے ہو جو اہل حدیث بکرے ہو جو نہیں میرے آقا فرمان کے جس جس میرا کلمہ پڑے سارے بیٹھے رہو میں دو دو کرن لے آیا میں سارے نال کرنی ہے تے اکو کرنی ہے نعرہ حیدری یہ ساڑھے معاشرے کی دیا دو کلمہ ہوں میں نے کچھ عورت سے دوان کچھ عورت سے نوز بلا مجھا لگ کیا اللہ دے رسول سنیے نے کچھ عورت سے کہا شیعن کو جوڑ دس کر دیوبندین کو جوڑ دس کر دوانا فرق لگی ہے فرق دان نکل دا ہے کہ دیو کٹھے ہوندے رو یہ تک کٹھے ہوندہ سباہ سباہ امام حسین دی مجلس کی اور بڑھن دا ہی کھڑ دا ہی ایک تجھے دے قریب ہو خدا رہا ہے ایک تجھے کو کچھ ہو بھائی تیرے کو سچی گالے تو بہن داس میرے کو سچی ہے تو میں تین دسنا تا کہ ملک بھی بچے تو مسلمان بھی بچے اس وجہ مل اسلام حقیقت اسلام کیا فرمادن کیوں پوچھنا ہے کو آخر ہے صحیح مسلمان بڑھنا چاہنا وہ فرمادن میرے کو کیوں پوچھنا ہے کیوں پوچھنا ہے اور میرے کو ہی کیوں پوچھنا ہے کیوں پوچھنا تھا جواب اس کے ساتھ کہ صحیح مسلمان بڑھنا چاہنا توجہ پہ اور میرے کو ہی کیوں پوچھنا ہے اس کیا تھوڑے بارے چلا تے رسول فرما گئے انا مدینۃ العلم والی بابھا من اراد العلم فلیات بالباب میں علم دا شہر علی میرے علم دا دروازہ ہے جس نو میرے تو بعد میرے علم دی ضرورت ہوئی علی تک پہنچے علی وہی بولے گا جو میرا ہے اس حدیث نو اگر نیٹ تے سرچ کرو نا انا مدینۃ العلم والی بابھا شیعہ کتابیں تھوڑی نظر ہونی اہل سنت دی کتاباں زیادہ نظر ہونے گیاں کہ میرے آقا فرمائے میں علم دا شہر ہوں علی میرے علم دا دروازہ ہے من اراد العلم فلیات بالباب جس جس نو میرے تو بعد میرے علم دی ضرورت ہوئی فرمایا علی تک پہنچا علی وہی بولے گا جو میرا ہے فرمایا ٹھیک سمجھے
فرمادن سن آل اسلام اطاعت الامر اللہ و تعظیم الخلق اللہ. مولا علی نے سمندر نکوزج بند کر دیتا, فرمایا سن اسلام دو چیزاں دا نام ہے, اللہ دے ہر حکم دی پیروی کرنا اور اللہ دی مخلوق دی عزت کرنا. اللہ اپنی مخلوق دے مہربان ہے. قطب ربکم علی نفس الرحمہ آیت ہے, اللہ رب العزت فرما رہا ہے میں ہمیشہ رحمت ہی نازل کروں. اللہ نے اپنی ساری مخلوق پہ آ گیا, جڑے دھوان بین چنگے نہیں لگتے اللہ انہوں نے پیدا کیتے. حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا موسیٰ ہن جدوں آئے ہو میری مخلوق جو جڑی تن حکیم نظر آئی نال لے آنا. حضرت موسیٰ دوبارہ گئے کوہ طور تے خالی ہتھ, سوال دے قدرت ہے موسیٰ خالی ہتھ آئے, میں کہ میری مخلوق جو اگر تن کوئی حکیم نظر آئے نال لے آنا خالی کیوں آئے. موسیٰ کلیم اللہ نے عرض کیتا پروردگار مخلوق تیری ہوے حقیر میں سمجھاں کہے ہاتھ دیتا ہو. پاس ہو کے ہی وہ لچنا چاہتا ہے تیرا اپنا میرے بارے سے نظریہ کی بنے ہوئے. اس اللہ دا نبی بھی ساری مخلوق واسطے رحمت ہے. طائف دے لوگوں نے میرے آقا نو تبلیغ اسلام دے ذمے وچ پتھر مارے, جس میں اثر لو لہان ہو گیا. اللہ نے جبریل نو بھیجا جا میرے نبی کو سلام بھی لے جا پیغام بھی لے جا. پوچھ یا جن تن پتھر مارے اگر تو آ کے میں اللہ انہاں سنار کر دیا. میرے زخمی نبی نے زخمی ہاتھ اٹھائے دعا منگی پروردگار اگر انہاں سنار ہی کرنا یا تو من عالمین دی رحمت بڑا کے کرنا. اللہم اہل ہؤلاء القوم انہم لا یعرفون. پروردگار انہاں ہدایت عطا فرمائے, میری معرفت نہیں رکھ دے. جدو انہاں میری معرفت ہو گئی پتھر نہیں مارن گے, یہی درود. اس نبی دی آل پاک بھی اللہ دی اس مخلوق تے مہربان. واقعہ کربلا تر حقیقت امام حسین دی مہربانی دا نام. مہربانیاں سوکھیاں نہیں ہوندیاں, بڑی اوکھیاں ہوندیاں. اور شرفاء مدینہ نے امام حسین نو مدینے اس چلدے ہوئے پوچھا ہے حسین کیوں جا رہے ہو اتنے بڑے ظالم جابر حکمران دے مقابلے. فرزند رسول دے الفاظ تاریخ اسلام دا حسن انی لمخرج اسرا ولا بطرا ولا مفسدا ولا ظالما. میں شر واسطے نہیں جا رہا, میں ظلم واسطے نہیں جا رہا, میں نیا دین نہیں لینا چاہتا, میں فساد نہیں چاہتا. بل انما خرجت لطلب الاصلاح فی امتی جدی رسول اللہ. میرا مقصد یہ ہے کہ میں نانا کی امت کی اصلاح کرتا. کدوں فرمایا میں شیعہ کی اصلاح کرنا چاہتا, کدو فرمایا میں سنی علی اصلاح کرنا چاہتا. فرمایا جس جس میرے نانا نے کلمہ پڑھے میں سب سے اصلاح کرنا چاہتا. امت رکی ہو گیا اس زمانے کے حسین ابن علی نے اصلاح کی ضرورت پیش آئی. کلمہ رسول اللہ کا پڑھنا ہے یزید جیسے فاسق اور فاجر نو خلیفہ رسول من کے جہنم جا رہا. حسین برداشت ہی نہیں کیتا کہ میں بھی ہوں اور جہنم چلے جاؤں. فرمایا اتنی بڑی قربانی دیاں گا جنت راستہ آسان ہو جائے گا, حق پہچاننا آسان ہو جائے گا, حق واضح ہو جائے گا. ان امر بالمعروف امام حسین نے فرمایا میں نیکی کا حکم دینا چاہتا ہوں, وہ انہا عن المنکر میں برائی تو روکنا چاہتا ہوں, وہ اسیر و بصیرت جدی و ابی علی ابن ابی طالب میں اپنے نانا دی سنت اور اپنے باپ دی سیرت کو زندہ رکھنا چاہنا. شرفاء مدینہ دی زبانہ حرکت آ گیا ہے حسین یہ تو مقصد انبیاء ہے, یہ تو نبیوں کے کام ہے. فرمایا ٹھیک سمجھیو میں ہی وارث انبیاء ہوں. شرفاء مدینہ چلے گئے, عورتوں نے اپنے مردوں سے سوال کیتا حسین رک گئے. مردوں نے کہا نہیں حسین دا مقصد مقصد انبیاء ہے. عورتوں کہ تو انصاری کا بغ نہیں, حسین کلے مدینے جو نہیں جا رہے, رسول زادیاں بھی جا رہے, جاؤ روکو. اردا کہ نہیں روک سکتے حسین دا مقصد سونا ہے. عورتوں کہ سن لے چلو اسی روک لو. شرفاء مدینہ نے عورتیں آ گئیں رون لگتی ہیں. امام حسین نے فرمایا رو نہیں گل کرو, پوچھا کیوں جا رہا ہے, مدینہ خالی ہو جائے گا, کون رہے گا مدینہ اس میں مہمان نواز, کون رہے گا مدینہ دا محافظ, کون ہوئے گا مدینہ دا سردار. امام نے وہی الفاظ ارشاد فرمایا جو مردوں کے سامنے. عورتیں اونچا رون لگ پی ہیں اور رو کے آخر نے حسین تسی تو ایک کام کرو جو تسی مرد ہو اسی پوچھنا ہے زینب کو کلثوم کی ضرورت. فرمایا کچھ کم میں کروں گا کچھ کم میں کروں گا. اس منظر دلامہ نکم فرما دیں اللہ نے جیڑا کام امام حسین کو لیا سوکھا
اور اللہ نے جڑا کم علی دی بیٹی زینب کو لیا بڑا انہوں نے فرمایا حسین والا کام سب کا اس واسطے بڑھتا ہے حسین مردان امام آن ہاشمی آن تجربہ رکھتے ہیں کئی جنہ نہ علی دی بیٹی نے اندازہ نہ ہی سب براما دی نال ہوئے تھے سر تو چادر بھی لے جانے حتی چھ رسیاں بھی کر جانے ہیں بن پلانے اٹھا دے بھی پڑھنا پہ بڑھنا پڑھنا آسان ہے سیاں علی دی بن پلانے اٹھا دے بھی گئے ہیں سننا بھی آسان ہے نہ تھوڑے جو کسی دی تھی پہن بن پلانے وقت بیٹی نہ کو میری تھی پہن بن پلانے وقت بیٹی جیڑی سانا کے دس دیاں نیمان ہوگا امن دیاں پلیاں دیاں علی دیاں اللہ دے دین نو بچان واسطے جنہ سواریاں دے بٹھائیاں گئیاں انہاں دے بان دا انتظام کوئی نہ ہے جے تو اٹھان دے نیڑے آئیاں سوار ہون واسطے اٹھان نے منہ جوڑ لے اٹھان دے لب ہلن لگ گئے بی بی زینب فرماندے نو میرا امام بچڑا میں دس حیوان کی گلاں پہ کر دے سید سجاد دی اکھاں جانسو ہو گئے وہ بھی اما حیوان ایک دوجے نے وصیت پہ کر دینا آرام نال اٹھ گیا آرام نال گیا ہن تہاڈی کنڈ تے عام بیبیاں نہیں بنا علی او بتول دی نو ہتھیاں بنا کہ تہاڈی وجہ تو انہاں دا نقصان نہ ہو جائے اودو بی بی زینب دا رخ پھڑ گیا مدینے والے پاسے نانا گواہ رہیا ہے حیوان تے پہچان گیا